اچھا، میکوں کجھ دوست آہدن، یار، اساں اپݨا پیج تیݙے حوالے کریندے ہیں، توں بݨ ونڄ ساݙا ایڈمن، کیونکہ توں سعودی عرب دے وچ کھڑے ہیں تے ساݙے کیتے آسانی تھی ویسی۔ انہیں دی ڳالھ ٹھیک ہے، کیونکہ او شودے تلاش وچ ہوندن کہیں طریقے ساݙا اے مسئلہ حل تھی ونڄے۔ میں اڄ تہاݙے اوں مسئلے دے بارے تہاکوں ݙسݨ چاہنداں کہ تساں کیویں کر سڳدے ہو۔ پہلے میری ڳالھ سݨو، کیونکہ میں جو ہے نا، میں ݙو پیج اپݨے اڳے چلیندا پیاں، انہیں دی خاطر، انہیں کوں مد نظر رکھدے ہوئے میں کہیں the page اپݨے نال نہیں رکھ سڳدا، یا ٻئے پیج میں تہاݙے اپݨے کنے لاگ ان کراں ولا تہاݙے ویڈیوز وغیرہ اپلوڈ کریندا رہ ونڄاں، اے وی نہیں تھی سڳدا، کیونکہ میں اپݨے نظام کوں چلاوݨے۔ تہاݙے کیتے تساں کیویں کر سڳدے ہو؟ تساں جو آخر پیج چلائی پئے ہو، آخر مونوٹائز وی تھیوݨے، اگر مونوٹائز تھیسی تاں پاکستان دے وچ مونوٹائزیشن بین ہے، ول کیا کریسو؟ ایں خاطر تہاݙے کیتے بہترین توں بہترین حل اے ہے، سب توں پہلی ڳالھ اے ہے، تساں ݙیکھو بیرون ملک اپݨا کوئی قریبی رشتہ دار۔ اچھا، تساں آہدے پئے ہو ایں ڳالھ دا ساکوں پتہ ہے، توں کیوں ݙسیندا پئیں ساکوں کہ تساں ایویں کرو، کیونکہ ساکوں پتہ ہے ایں ڳالھ دا جو ساݙا رشتہ دار ہوسی تاں کم کریسی۔ نہیں، او ایویں نہیں کریندا، میں تہاکوں ݙسیندا اڳوں کہ او کیویں کریسی کم۔ تساں میکوں آہدے کھڑے ہو، میݙے اتے تساں انٹرسٹ کر سڳدے ہو، میکوں اے ڳالھ آہدے ہو کہ توں یار ساݙا پیج چلا، لیکن تساں اے چیز نہیں ݙیکھدے پئے، میں ݙو پیج اڳے اپݨے چلیندا پیاں، ہک یوٹیوب the channel چلیندا پیاں، میں آپ کافی زیادہ انہیں کوں چلا کے ایویں چا سمجھو ہک قسم دا ذہن ہی پھر ویندے۔ میں زیادہ ٻئے کتنے ہینڈل کر سڳدا، کیونکہ میکوں نال نال مزدوری وی کرݨے، انہیں لوکیں دا جواب دہ وی میں ہاں، جنہیں کنے میں تنخواہ گھندا کھڑاں، انہیں دا کم وی میکوں کرݨے۔ ہر ٹائم میں فری کائنمی، میکوں ٹائم ملدے، جوں ہی وقفہ ملدے، میں اپݨے پیج دے اتے ویڈیوز وغیرہ بݨا کے اپلوڈ کریندا، انہیں کوں چیک کریندا رہ ویندا۔ میکوں اے ݙو کافی ہن، میں کنے ٻئے ہینڈل نہیں وے تھیندے۔ تہاݙے جیڑھے رشتہ دار رہندن بیرون ملک، سعودی، دبئی، قطر وغیرہ، جتھاں وی، جتھاں فیس بک دی مونوٹائزیشن ایلیجیبل ہے، اتھائیں تساں انہیں کوں آکھو ساݙے پیج چلا۔ ٹھیک ہے، او بندے ایویں نہیں چلیندے تہاݙے پیج، انہیں کوں تساں پرسنٹیج تے ݙیو، مطلب بابا چوتھائی تیݙی ہے، 100 ڈالر آیا، 25 ڈالر توں چا گھنی، لیکن ساݙے پیج چلا۔ کیوں نہ چلیسی او؟ تساں آہدے ہو نا ساݙا کم مفت اچ تھی ونڄے، ٻیا ساݙے ٹینشن کوں اپݨے ڳل پاوے، اساں جیڑھے مہینہ پورا تھیوے پیسے گھنوں۔ ایویں نہیں تھیندا رہندا، کجھ نہ کجھ تہاکوں جیڑھا ہے نا کرݨا پوسی، انہیں کوں ݙیوݨا پوسی۔ کیونکہ او مثلاً اگر تہاݙا پیج مہینے دا 300، 400 ڈالر ہی کڈھیندا پئے نا، 400 ڈالر، اگر اونکوں 100 ڈالر ڳیا تاں اوندے کیتے کجھ نہ کجھ اونکوں آسرا تھی ویسی، اوندے کیتے پچھے اوندا دل ہی آکھسی تہاݙے ویڈیوز اپلوڈ کرݨ، تہاݙے کم کرݨ کوں، تہاݙے پیجیں کوں ہینڈل کرݨ دے کیتے، سنبھالݨ دے کیتے۔ ایں طریقے نال ایڈمن رکھیندن۔ نہ کہ تساں سمجھو اساں رفیق کوں آکھسوں ساݙے پیج چلیسی، اساں کہیں ٻئے کوں آکھسوں چلیسی مفت دے وچ، یا اساں رفیق کوں پیج چا ݙیسوں ساݙا پیج چیک کریسی، فلاں فلاں فلاں، کوئی نہیں وے کریندا۔ کم سے کم میں تاں نہیں کر سڳدا ایویں، کیونکہ میں تہاکوں ݙسا سڳداں جیڑھا طریقہ ہے صحیح، جیڑھا صحیح طریقے نال تساں اے کم کوں اپݨے کوں اڳوں ٹور سڳدے ہو، او ایہا ہے وے۔ اپݨے قریبی بندے کوں ݙیکھو جیندے اتے تہاکوں مکمل مکمل بھروسہ ہووے، انٹرسٹ ہووے، کیونکہ اے اینجھی چیز ہے، کل کوں پیسے ݙیوݨ پئے ونڄے، پرلے دی نیت بدل ونڄے، تو تہاݙے نال سارا نظام ہی اپݨا آؤٹ کر ݙیوے، ول تساں کافی ٹینشن وچ آ ویسو۔ ایں خاطر جیڑھے بندے دے اتے تہاکوں مکمل انٹرسٹ ہووے، بھروسہ ہووے، اونہی بندے کوں اپݨے نال ہائر کرو تاکہ تہاݙا پیج ہی محفوظ رہ ونڄے، تہاݙی اپلوڈنگ ہی تھیندی رہ ونڄے، تہاکوں دیر پا کوئی کہیں قسم the tension ہی نہ تھی ونڄے، نہ تھیوے۔ ولا اے وی تھیوے کہ تہاݙے پیج the location وی بیرون ملک بہرحال رہ ونڄے، تساں ڈی مونوٹائز تھیوݨ کنے بچو۔ سو ایہو طریقہ ہے۔ ٻئے کجھ لوک آہدن اساں VPN وغیرہ استعمال کریندے پئے ہیں تے RDP تے کیا کیا کیا، انہاں دے ترتیباں ہن، ساکوں کوئی پتہ کوئی نہیں۔ میݙے سمجھ دے وچ او نہیں تھی سڳدا، کیونکہ اوندی رسکی کم تھی ویندے، خطرے والا۔ تہاݙے کیتے بہترین کم ایہو ہے، اپݨے قریبی رشتہ دار کوں ݙیکھو، ایویں نہ چلاوے تاں کوئی حصہ ݙیو، حصے دے اتے او لازم چلیسی، کیونکہ لالچ تے دنیا ساری چلدی پئی ہے۔ لالچ ݙیسو تے کشت تھیسی۔ تساں آکھسو نا مفت تے ساݙا کم نکل ونڄے، اساں اونکوں کرے تے ٹوروں، ایں تے پچھے کوئی نہیں وے کریندا۔ ایں تے تہاݙی مرضی پچھے ایویں محنت مریندے رہ ونڄو، پیجیں کوں تے جھلی رہ ونڄو۔ کجھ دوست آہدن ساݙے کم از کم لکھ کنے اتے فالوور تھئے پئن، 1,20,000، ساݙا پیج مونوٹائز نہیں تھیا۔ کیویں تھیسی مونوٹائز؟ ایلیجیبل لوکیشن تے نیسو تے تھیسی مونوٹائز۔ رکھی پاکستان دے وچ پیو، تہاکوں اتھاں کیویں فیس بک مونوٹائزیشن ݙے؟ سو آپ سوچو، سمجھو، ولا فیصلہ کرو، ایندا حل صرف ایہو ہی ہے میݙے سمجھ دے وچ، جیڑھی تہاکوں میں ݙسیندا پیاں۔ کہیں اینجھے دوست کوں ݙیکھو جیڑھا تہاݙا بھروسے مند ہووے، تہاݙے پیج کوں برابر چلاوے، تساں اوندے ویڈیوز ڈاکومنٹ کر کے بھیجیندے رہ ونڄو، او تہاݙے اپلوڈ کریندا رہ ویسی۔ آسان کنے آسان حل ایندا ایہو ہی ہے۔ سوچو سمجھو، آپ فیصلہ کرو ولا۔